ئازار گران دەکەین دەبی ئاگایان لەو وەزعە بی خەلکەکە گوناحە وەزعەکە عام دەبی یارمەتی یەکتری بکەین بازاری شتەکان سعری خۆی برێن زیاتر پێ نەرێن و بازار گران نەکەن ئستغلالی نەکەین مەرێن مانگی ڕەمەزانە و مانگی ڕەمەزانە مەجبورە کابرا بیکڕە لەبەرئەوەی ئەشیا گران دەکەین ئەوە گوناحە گوناحێکی گەورەش دەگاتێ. هەیڤ ڕەمەزانە پیرۆز خێر هاتنا هەیڤ ڕەمەزانە پیرۆز دکەم لە هەمی خەلکی کوردستانی پیرۆز بتایبەتی مسلمانێ کوردستانی لە هەمی جیهانێ پیرۆز بیتن دە هەیڤ ڕەمەزان دە پێدڤیە مروڤ کەسێکی ئاسودە و لێبوردە بیت کو چاو خودێ مەزن سیفەتا لێبوردەیل دە پەیدا بوە و دەرگێ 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 لێبوردنێ بۆ خەلکی ڤەکی بو بو بەندەێن خو ڤەکی نە پێدڤیە بسلمان ژی هەر پێدڤیە بسلمان ژی لە گیانێ لێبوردەیل دە فەبیتن کەسێن بەهێز ئەو کەسن ئەوێن لێبوردەیل دە فەبیتن ئەوێن ڕوحە وان یا ئازاد بیتن. ئەوێن خەلکی bi çavekê sade dibîn û wijdana xwe aram dikin û harîkariya feqîr û hejaran dikin. Di vê meha pîroz de. شهر رمضان شهر مليء بالخير والبركة والتسامح والعبادة وهذا الشيء يتحقق من خلال احنا، يعني احنا لازم نساعد بعض حتى هذا الشهر الله يكتب لنا به بركات ويعني يغفر لنا عن ذنوبنا اللي نرتكبها.